سكري، للضغط، للكوليسترول، ويعمل عملية قد ما يحتاجها الحبوب، لكن في نفس الوقت الشخص قد يحتاج ياخذ فيتامينات، مؤكد راح يحتاج ياخذ فيتامينات، فما ينفع يعمل العملية وما ياخذ الفيتامينات، لازم كمان بعد ما يعمل العملية ياخذ الفيتامينات. So when someone talks about surgery, we talk about the fact that not everyone who's overweight has surgery. Only someone who's morbidly obese should have surgery. And we'll explain today what morbid obesity is. So if someone is morbidly obese, to have the surgery is not just a decision you take, just like having gallbladder surgery or hernia surgery. But to lose weight is probably the most important decision to take in your life, to lose weight. You have to find a way to lose weight. And we'll talk about that today. The surgery is not for everyone who is morbidly obese. It is a personal decision. And the surgery is not a cure. The surgery, at best, is a compromise. Why? Because if you take multiple medications for diabetes, for high blood pressure, for high cholesterol, and you have the surgery, you will still need to take supplements, even if you stop taking those medications. And the surgery needs a team. It needs a team of individuals, not one person. هذه مارجي المنسقة مالتنا وهذه بيجي واحدة من الممرضات لما تيجوا إن شاء الله في العيادة راح تقابلوهم راح يساعدوكم هم الحين راح يعطيكم كتيبات عن معلومات عن المركز وراح يعطيكم استمارة في الاستمارة هذا الواحد يملأ لنا معلوماته وزنه طوله لو عنده أي مشاكل طبية ورقم التلفون إذا الشخص عايز يشوفنا خلال الأسبوعين الجايين بإذن الله تعالى بنتصل فيكم. This is Margie, our coordinator, and BG is one of our nurses in the back. They will give you a booklet and also a questionnaire. Would like to know your information, so if you're interested to come see us in the clinic, they can actually call you and make an appointment for you. فاليوم راح نشرح شو معنى كلمة السمنة المفرطة, شو معنى كلمة مؤشر كتلة الجسم, هذا شيء مهم جدا. شو العلاجات الطبية, العلاجات الجراحية, وبعدين الأعراض الجانبية المحتملة, ونجاوب شوية من الأسئلة إن شاء الله تعالى. So today we'll talk about what is the definition of morbid obesity and how do you calculate your body mass index? Why is obesity becoming an epidemic now? And we'll talk about medical options, surgical options, and then answer some of your questions at the end. هذا الرقم مؤشر كتلة الجسم بيجي من حساب الوزن والطول. هذا الرقم أهم رقم الواحد يعرفه في حياته. هذا أهم من رقم التليفون. أهم من واحد عمره كم فعلا. ليش؟ لأنه هذا الرقم يوري نسبة الإصابة بالسكري, يوري نسبة الإصابة بارتفاع ضغط الدم, جلطات القلب, يوري هل الشخص معرض للوفيات أكثر خلال 20-30 سنة. هذه الدكتورة مها, واحدة من التيم الجراحي بتاعنا, واحد تشوفوها لما تيجي إن شاء الله في العيادة. This is Dr. Maha Ibrahim. You'll see her when you come to the clinic. She's one of our surgical team. This number, your body mass index, is probably the most important number you need to know. It's more important than your phone number or your age because it is related to your risk of developing a lot of medical problems. And in 30 years, this actually could give you a higher risk of death if this number is very high. حين لما نشوف الرقم, الشخص ما بنعمل له عملية إلا إذا الكتلة مالته كانت أكثر من 40. طبيعي ما بين 20 و25. فالشخص اللي الكتلة مالته ما بين 25 و40 ما نعمل لهم عملية. نساعدهم بأشياء ثانية غير العملية الجراحية. الشخص ممكن نعمل له عملية لو الكتلة أكثر من 35 لكن عنده سكري وعنده ضغط وعنده كوليسترول وعنده حموضة كثيرة. لهذا السبب الشخص لازم يعرف كم كتلة جسمه. والشيء بيبدأ أنه الشخص يكون عنده ميزان في البيت. الواحد إذا ما عنده ميزان في البيت ما بيعرف وزنه, كيف راح يعرف أنه وزنه زايد؟ هذا شيء مهم جدا جدا. So we only perform surgery if someone has a body mass index of more than 40 or more than 35 with two medical problems. The normal is 20 to 25. So between 25 and 40, you don't need to have surgery. There are other things you need to do. And you cannot know your body mass index without knowing your weight. Everybody has to have a weigh scale at home. If you're not following your weight, you're not going to know that your weight is actually getting out of proportion. So this is something extremely important. ليش هذا الكلام مهم؟ في هذه الصورة بتشوفوا هني نسبة الإصابة بالسكري. الواحد لما يكون الكتلة مالته ما بين 20 إلى 25 يعني وزنه طبيعي, نسبة الإصابة بالسكري في الرجال وفي النساء بسيطة جدا. أول ما الواحد وزنه يزيد النسبة في النساء وفي الرجال تزيد. هذا شيء مهم جدا جدا. The person when they have a normal weight, BMI between 20 and 25, the risk of diabetes is very low, whether they're a man or a woman.
the more they gain weight, whether women or men, the more their chance of developing diabetes goes up. And the more they lose weight, the more their diabetes will improve. السكري والسمنة مثل الأزواج مع بعض بيجوا. لما الواحد وزنه يزيد يجي له سكري، لما وزنه يتحسن السكري ماله يتحسن. هذا شيء سواء عملت عملية ولا لا. الواحد لو نقص وزنه من غير عملية السكري ماله يتحسن. لو زاد وزنه السكري يجي له سكري. Diabetes and obesity are like couples in a marriage. If you get one, you'll get the other one. And if you lose one, you lose the other one. If you lose weight, your diabetes will improve, even if you didn't have surgery. If you lose weight on your own, your diabetes will improve. مثلا هذه دراسة اسمها دراسة وقاية انعملت في الامارات للاماراتيين فقط. لما تشوفوا هذا الرجال هالخط الاحمر لما يكونوا صبية صغار نسبة الوزن فيهم اكثر من النساء، هذا الخط الاسود. لما تشوف في فترة معينة بيجي ما بين سن ال 15 الى ال 35 النساء يصبح وزنهم اكثر بكثير من الرجال. شوفوا فكركم يحصل هنا. نعم، الحمل والولادة. النساء الوحدة تحمل 4-5 مرات وكل مرة تزيد لها 4-5 كيلو، لما تنتهي من الولادة تكون أصبح عندها سمنة مفرطة. لهذا السبب مهم جدا إنه الوحدة لما تربي تنقص كل الوزن اللي زادته، وخلال الحمل تكون حريصة إن وزنها ما يزيد كثير. هذا الشيء مهم جدا جدا جدا، لأن الوقاية أهم من العلاج وأسهل من العلاج. For instance, this is the وقاية study done in the UAE on all the UAE nationals. You see, in the UAE, the boys are heavier than the girls, but men are much leaner than women because of multiple pregnancies and gaining weight with each pregnancy and not losing that weight. So I think this is something extremely important for women to be paying attention to their weight during pregnancy and their weight after pregnancy. And it starts with having a weigh scale. Every person has to know their weight. And when their weight goes up, that means there is actually something happening. You need to actually think about it and do something about it. الشيء الثاني المهم إنه في هذه الدراسة لما حسبوا بالخط الأحمر هذا نسبة الوفيات المتوقعة من مشاكل القلب في الإمارات خلال 30 سنة أكثر بكثير من ألمانيا وتايلاند أمريكا إنجلترا وسنغافورة. ليش؟ لأنه زيادة الوزن بتأثر على أشياء كثيرة جدا غير فقط زيادة الوزن. When they calculated in the same study the age-adjusted standardized projected death from cardiovascular disease in the UAE, this red box or bar, it's much higher than Germany, Thailand, the US, the UK, and Singapore, because obesity does not only make you not be able to walk, it affects your heart, especially when you're obese, morbidly obese for 20, for 30 years, because it gives you diabetes, gives you high blood pressure, and then over time, these things happen. الحقيقة إنه الوزن بيأثر على كل الجسم. مشاكل الكبد، المتلازمة الأيضية، سكري، مشاكل الحيض، داء النقرس، هشاشة العظام، ارتجاع المريئي، ضغط الدم، مشاكل القلب، انقطاع التنفس أثناء النوم، كل هذه الأشياء تحصل لأن الشخص وزنه زايد. والواحد لما ينقص وزنه أغلب هذه الأشياء تتحسن. في أشياء تتحسن أكثر بكثير وأسرع بكثير مثل السكري، في أشياء تأخذ زمن أطول لغاية ما تتحسن. The fact is, obesity affects almost every organ system in the body. So over a period of years, someone could develop liver disease, metabolic syndrome, diabetes, menstrual problems, gout, osteoarthritis, reflux, high blood pressure, sleep apnea. And when you lose weight, all these problems or most of them actually improve, whether you lose the weight with or without surgery. فإحنا الفكرة إحنا مش بدنا الناس تعمل عمليات، إحنا بدنا الناس تنقص وزنها وبدنا نساعد الناس تنقص وزنها. لأنه الشخص إذا ما نقص وزنه وجلس وزنه زايد 10-15-20 سنة عنده مشكلة، هذه المشكلة تظهر لقدام تأثر على أغلب أعضاء الجسم. الحين ليش السمنة أصبحت مشكلة في 30-40 سنة الماضية؟ لما تشوف الجينات ما تغيرت لكن في أشياء ثانية تغيرت. Why is obesity suddenly becoming an epidemic in the last 40-50 years? The genes haven't changed but certain things changed. واحد من الأشياء اللي تغير هي كمية الأكل اللي بناكله وكمية السعرات الحرارية في الأكل اللي بناكله. خلني أعطيكم مثال، هذا المثال شوية أكثر من اللازم، لكن الواحد لما يأكل الأشياء اللي بتيجي مع الأكل قد يكون فيها سعرات حرارية أكثر من الأكل نفسه. هذا شيء الواحد لازم ينتبه له. الشيء الثاني، الواحد لما يكون بيأكل بعادة، إنه مثلا معتاد كل يوم بيروح مكان معين يأكل فيه والأكل برا البيت، هذه الأشياء كلها بتخلي الشخص يأكل سعرات حرارية أكثر من هو اللي عارفها.
وبعدين حجم الوجبة نفسها، إن الواحد يأكل وجبة كبيرة، وقت الأكل في اليوم، هذه كلها الأشياء اللي بتخلي الواحد وزنه يزيد. One of the most important things that has changed is portion size and the amount of calories you can put in a small meal. This has changed in the last 34 years. This was not possible 50 years ago. The other thing is we now have additives to the meal that can make the meal has much more calories. Like all this cheese, all this bacon, the layers of burger, all these make that same sandwich has much higher calories than it could have if there was no fries and there was no soda. And the second thing is the habit of, for instance, every other day going to eat out or going to eat at a place. Once this becomes your habit, then you do it without even thinking. And then over time, you actually gain the calories. الشيء الثاني المهم إنه الواحد لازم يفكر شو بياكل قبل ما يأكل. أعطيكم مثال. هذه كمية السكر اللي في الموزة. هذه كمية السكر اللي في الصودا الصغيرة. هذه مش موجودة في السوق. هذه اللي موجودة. كمية السكر مختلفة جدا جدا. فالواحد لازم قبل ما يأكل يفكر هذا الشيء اللي بأكله في كم سعرات حرارية، في كم سكر، لأنه هذا الشيء لو أنت أكلته ما حركته وزنك راح يزيد. It's very important to actually look at what you're putting in your mouth. This is how much sugar is in the piece of a banana, and this is how much sugar in this bottle of Coke. This bottle does not exist anymore. This is what we drink now. It has a lot of sugar, a lot of calories. And لازم الواحد يفكر شو الفرق بين الماء والعصير واللبن والريد بول والماونتن دو، لأنه مش كلهم واحد، مش كلهم صودا، كل شيء مختلف. فأنت لازم تكون حريص تعرف شو بالضبط اللي أنت راح تاخده. So when you look at things, these are all drinks, but they don't have the same calories. So if your habit is to drink something the same way all the time, then this becomes a problem. الحين ممكن واحد يقول لي إحنا مش جايين نسمع من الجراح الكلام، الكلام نسمعه عند التغذية. لكن الكلام هذا مهم ليش؟ لأنه الشخص حتى لو عمل عملية جراحية ووزنه نزل، عشان يحافظ على وزنه لازم يأكل بطريقة صحيحة عشان يحافظ على الوزن اللي نزله. I think someone could tell me I'm not coming to a surgeon to listen about dietitian counseling. I could hear this from a dietitian. What's important for you to know is even if you have surgery, to keep the weight you lost, you need to eat right and you need to exercise. الشيء الثاني المهم جدا جدا إنه الفكرة مش في الوزن فقط، الفكرة في الصحة عموما. أعطيكم مثال. مثلا الواحد مهم إنه يراقب وزنه، يأكل بطريقة صحية، بس مهم جدا إنه ما يدخن، لأنه التدخين أضر على الصحة من زيادة الوزن. I think it's not only about weight, it's about your health. So it's important to know your weight, to eat right, to exercise, but it's more important not to smoke. Smoking could actually affect your health much more than obesity can. And I tell you the second problem. A man, there's a study done before, a man loses 13 years of his life by obesity and 7 by smoking. So if a man is morbidly obese and he smokes, he is really in trouble. في دراسة عملت لو الرجل عنده سمنة مفرطة عمره يكون أنقص من أغلب الناس اللي عنده سمنة مفرطة ب 13 سنة. لو كمان بيدخن يكون عمره أنقص بسبع سنين. فالرجل اللي عنده سمنة مفرطة وكمان بيدخن عنده مشكلة كثيرة كبيرة. فهذا هو الفكرة كلها. الفكرة إنه الواحد لازم ينظر لصحته بنظرة يعني موضوعية ويفكر شو الأشياء اللي ممكن يعملها عشان تخلي الصحة تتحسن. خلي أشرح لكم ليش العلاجات غير الجراحية ما بتنفع. جزء كبير منها هي معتقداتنا. أشرح لكم مثلا. أغلب الناس لما يجوا يعملوا دايت يروحوا الجيم، صح ولا غلط؟ الغالبية العظمى. هذه مش الطريقة الصحيحة للدايت. الطريقة الصحيحة إنه تقلل السعرات الحرارية بطريقة مش كثير دراستيك، يعني تعمل شيء بسيط تقللها مش تزيلها. يعني تعمل شيء ممكن تعمله مش شهرين ثلاثة، ممكن تعمله طول الوقت. هذه هي كل الفكرة، إنه تقلل السعرات الحرارية. العملية الجراحية بتنجح لأنها بتقلل السعرات الحرارية، هذه الفكرة بتاعتها، بتجبر الشخص يقلل السعرات الحرارية. الشيء الثاني إنه الواحد لازم يحافظ على الوزن اللي عنده عن طريق الرياضة. والرياضة مش لازم تعمل كاراتيه، الرياضة مشي. المشي أحسن رياضة، واحد يمشي كأنه متأخر على موعد نص ساعة في اليوم، هذا كل المطلوب. الشيء الثاني شرب الماء مع الرياضة بيخلي الجسم يحرق السعرات الحرارية، هذا واحد.
طريقة الأكل بتخلي الشخص يعرض السعرات الحرارية. أعطيكم مثال، لو واحد بيأكل نفس السعرات الحرارية في وجبة في آخر اليوم، والشخص الثاني بيأكل نفس السعرات الحرارية مقسمة على ثلاث وجبات وجبتين خفيفات، الجسم بيحرق السعرات مالت الشخص الثاني مختلف جدا من الشخص الأول. أغلب الناس بيأكلوا بهالطريقة، ما يأكلوا أي شيء خلال اليوم، ويجي البيت يأكل وجبة كبيرة مع الأهل. هذه الطريقة المثلى لزيادة الوزن. هذا أول شيء لازم نغيره. الواحد لما يجلس مع الأهل آخر اليوم، هذه جلسة اجتماعية عشان نعرف كيف أخبار الأولاد، كيف أخبار الزوجة أو الزوج، لكن هذا مش وقت السعرات الحرارية. الريوق والغداء هو وقت السعرات الحرارية. هذه الوجبة لازم تكون أقل سعرات حرارية في اليوم، لأنه بعدها ما بنتمشى، بعدها بنرقد. هذا شيء مهم جدا. الواحد لما يأكل بهالطريقة يتريق، بعدين وجبة خفيفة خضراء وفاكهة، يتغدى. هذه الطريقة اللي بتخلي الجسم يحرق، عشان هيك عندنا مشكلة سمنة مفرطة، لأنه إحنا بنعمل شيء كل يوم كل يوم كل يوم، فالجسم بيبدأ ما بيحرق السعرات الحرارية بتاعتنا، لأنه الجسم لما تأكل هيك بيعتبر إنه في مجاعة، ما يحرق اللي تأكل. I think there's something very important to know. The reason medical therapy doesn't work is because we think of dieting by joining the gym. You diet by limiting your calories, decreasing your calories, not by doing something that you cannot do for except a month. No. So rather than eating, you know, candy every day, you eat it twice a week. You maybe limit the portion of the starch you eat a little bit. You just decrease the calories. And this is what the surgery does. The surgery forces you to eat less calories. And that's how the surgery actually works. The second thing is you maintain your weight by exercising. The third concept is how do you get your body metabolism to go? You have to drink water, exercise, and you have to eat the calories balanced during the day. If you eat the calories mostly at dinner, then your body feels that there's a starvation, and your body does not burn the calories. هذا الشيء مهم للناس اللي بيعملوا العملية، عشان الواحد يحافظ على الوزن بعد العملية. لازم تأكل بهالطريقة. لهذا السبب أغلب الناس لما يفكروا يعملوا دايت، الواحد يفكر إنه يكون لازم يكون جوعان. هذا مش صحيح. الدايت فكرته إنك ما تكون جوعان، لكن ما تكون ممتلئ. لهذا السبب لما تأكل تتريق، بعدين تأكل وجبة خفيفة وتتغدى، بعدين وجبة خفيفة وتتعشى، حجم الوجبات بيصغر وما بتكون جوعان كل اليوم. هذه هي كل الفكرة. لهذا السبب الواحد لازم مش يعمل دايت، واحد لازم يغير طريقة نمط الحياة، طريقة الأكل نفسها. حين خلنا نحكي، هل هذا الكلام مثبت علميا إنه العمليات الجراحية بتنجح بتنقص الوزن، وهل الطرق غير الجراحية ما بتنقص الوزن؟ هذه أكبر دراسة عملت، انتشرت في 2007 في السويد. This is the largest study to show the difference between medical and surgical therapy. It's called the Swedish Obesity Subject Study. في هذه الدراسة جابوا 4047 شخص وشافوهم لمدة 20 سنة. هذا الخط في 2037 شخص حاولوا من غير العمليات الجراحية. لما تشوف وزنهم خلال 20 سنة ما تغير، زاد شوي نقص شوي، زاد شوي نقص شوي، بس بعد 20 سنة نفس الوزن. هذا اللي قلت لكم إياه. هذا السبب اللي هو يعني إنه الواحد لما يحاول ينقص وزنه بالدايت يقدر ينقص وزنه، بس وزنه يرجع يزيد، لأن الواحد بيعمل شيء وبعدين يسيبه. أول ما يسيبه الجسم بيغير طريقة الحرق لغاية ما وزنك يبدأ يزيد. هذا الخط هو الناس اللي عملوا عمليات تحويل المسار، بينقصوا تقريبا ثلث وزنهم خلال سنة، وتقريبا 25% من النقصوا يكون موجود بعد 20 سنة. هذا الخط هو عملية الربط، عملية قص المعدة تقريبا ما بيناتهم. بس الربط والتحويل نعرف دراسة لغاية 20 سنة، القص تقريبا فقط لغاية 10 سنوات. This study shows that 20 years after trying with medical therapy, most people don't lose much weight. But people who have surgery lose a third of their weight and maintain about 25% of what they lost 20 years later. This is the gastric bypass and this is the gastric band. And this here is the sleeve gastrectomy. هذه عملية القص ما بيناتهم. We know results after 10 years of the sleeve gastrectomy. الشيء الثاني المهم إنه العمليات مش فقط بتنقص وزن الشخص، لكن بتحسن السكري، ارتفاع ضغط الدم، أمراض الدهون، انقطاع التنفس الليلي. فالاستفادة فقط مش في الوزن، استفادة في أشياء ثانية. The surgery doesn't only improve your weight, but if you're diabetic, it will improve. If you have high blood pressure, you might take less pills. If you have high cholesterol, you might not need to take pills.
If you have sleep apnea and you use the breathing machine, you might not need that breathing machine when you lose 30, 40 kilograms of your weight. الأهم إنه في هذه الدراسة لما شافوا نسبة الوفيات في الناس اللي عملوا عمليات الجراحية لقوها أقل. أقل من شو؟ الجلطات مالت القلب في الرجال وفي النساء والسرطان في النساء. When they looked at their death rate in this study 15 years later, they found that the surgery patients had lower rates of death from heart attacks in men and women, cancer in women. لهذا السبب إحنا نقول العمليات هذه مش عمليات تجميلية. لهذا السبب ما نعملها لو الشخص ما عنده سمنة مفرطة. لكن إذا الشخص عنده سمنة مفرطة هذه العملية قد تنقذ حياة الشخص. That's why when we offer surgery, we do not offer it as cosmetic surgery. So if someone is 5, 10, 15 kilograms above their weight, we do not offer them surgery. We only offer it for someone who is morbidly obese because it could save their life. However, before the surgery could save their life, there has to be preparation. And there has to be commitment from the patient. قبل ما العملية تنقص حياة الشخص الواحد لازم يتحضر العملية ولازم يكون عنده نية إنه يغير شيء مش فقط يعمل عملية ربنا قال إن الله لا يغير ما بقوم حتى يغير ما بأنفسهم زي ما قلت لكم العملية محتاجة تيم كامل You need a team to actually have a successful operation كيف بنعمل العملية؟ زمان كنا بنعمل فتحة في البطن الحين بنعمل نفس العملية عن طريق خمس فتحات ونفس العملية الجراحية اللي كان بتنعمل نسبة المضاعفات فيها أقل نسبة الألم أقل الواحد بيمشي البيت أسرع بيرجع الدوام لما يكون شغال أسرع The surgery used to be done open in the past Now we do the same operation with five small incisions It actually has less complications less pain people go home sooner and they go back to work also sooner بنعمل إحنا تقريبا ثلاث عمليات عملية تحويل المسار عملية قص المعدة وعملية الربط وهذا ترتيب نقص الوزن أكثر شيء في التحويل أقل شيء في الربط والقص ما بيناتهم إحنا إلى الحين عملنا أكثر شوي من 800 عملية هذه السلايد قديمة ثلثينهم عمليات تحويل ثلثهم عمليات قص عمليات بسيطة جدا ربط المريض هو اللي بيقرر أي عملية في يعني أنسب له إحنا بنعطي الشخص رأينا لكن في آخر الأمر المريض هو اللي بيقرر So until now we've done a little bit over 800 cases This slide is a little old The three operations we offer are gastric bypass, sleeve gastrectomy, and gastric banding. And this is the amount of weight a person loses. The most in the bypass, the least in the band, and the sleeve gastrectomy is in the middle. At the end, the person decides which operation suits them best if they want to have surgery. But we give recommendations. We tell the person what is our recommendation. خلنا نبدأ نشرح في الأول الحلقة أو عملية ربط المعدة. في أختي كراسي هنا تفضلي. في الحلقة هذه الحلقة بتنحط في أعلى المعدة هذا الأنبوب داخل الجسم هذا القرص تحت الجلد الشخص لازم يجي كل شهر نعطيه إبرة في هذه الحلقة عشان نضيق أو نوسع الحلقة نسبة نقص الوزن في الحلقة أقل من العمليتين الاثنين الباقين وفي أغلب الدراسات لما تشوف 10-15 سنة بعد الحلقة نسبة إنه الناس وزنهم يزيد كتير أكبر من الاثنين الباقين نسبة إنه الشخص يحتاج عملية عشان في ثقب في الأنبوب أو ثقب في الـ reservoir نفسه كثير أكبر من باقي العمليتين لهذا السبب أغلب المرضى ما يفضلوها الحين The gastric band was very popular in the 90s Basically you put this band at the top of the stomach This tube is inside the abdomen And this disc is underneath the skin The person needs to come every month to x-ray to get an injection To get this actually band to work So it's an adjustable band The amount of weight loss is the least in the band compared to the bypass and the sleeve And in general, if you look at someone 10-15 years after surgery, the rate of someone gaining weight or needing another operation to fix something in the band is high. It's around 50-60%. عملية قص المعدة هي العملية الثانية اللي بنعملها اللي هي فيها بنقص المعدة بنقص ثلثين المعدة تماماً ونزيله يصبح المعدة شكلها مثل شكل الموزة هذا هو الجزء الباقي من المعدة هذه العملية فيها نسبة نقص وزن أكثر من الـ من الـ من الـ من الرابط شيء مهم جدا إن الناس تعرفوا إنه 10% من الناس لو عملوها بتجيلهم حموضة لهذا السبب هذه العملية مش مناسبة لو الشخص عنده حموضة الشخص اللي عنده صاهر أو حموضة هذه العملية مش مناسبة له The sleeve gastrectomy is done by removing 2/3 of the stomach and the stomach shape becomes like the shape of a banana and it is usually not very suitable for someone who has reflux because 10% of patients could develop reflux after this operation And the amount of weight loss is a little bit more than the band, and it's less than the gastric bypass, a little bit less than the gastric bypass.
عملية تحويل المسار اللي هي ما بنزيل أي جزء من المعدة، بنفصل المعدة لجزئين، هذا الجزء هو المعدة الجديدة، بنفصله تماما من باقي المعدة، بعدين الأمعاء بيتركب هني وهني. فالأكل بينزل مثل هذا الخط الأسود، وعصارات الهضم بتقابل الأكل هذا المكان. حين الشخص لما يعمل العملية سواء القص أو سواء التحويل عزكم الله ما بيجي له إسهال، والشخص بيمتص الأكل اللي بيأكله، لكن الشخص راح يحتاج فيتامينات راح نحكي عنها إن شاء الله. هذه العملية هي أنسب عملية لو الشخص عنده سكري أو لو الشخص عنده حموضة، هذول أكثر شيئين لو الشخص عنده واحد من الاثنين هذول العملية أنسب لهم. In the gastric bypass we don't remove any part of the stomach. We actually separate the stomach in two parts. This is the new stomach and we completely separate it from the rest of the stomach and connect the intestine here and then here. So the food goes like this black arrow and the gastric, pancreas and bile juice meets the food here. In all operations when the person eats they don't develop diarrhea. And in all operations when the person eats the calories get absorbed. That's why, but the person needs to take supplements. So this operation is best suited for someone who has reflux or someone who has diabetes. شو المضاعفات اللي ممكن تحصل؟ What are the complications that could happen after surgery? مثلا في أول أسبوع ممكن يحصل تسرب. تسرب معناها يحصل في القص أو في التحويل في واحد من كل 100 ل 200 شخص. شخص لو حصل عنده تسرب قد يحتاج يعمل عملية ثانية بالمنظار. قد يحتاج يجلس المستشفى بدل يومين ثلاثة أسبوعين ثلاثة. قد يحتاج نحط أنبوب للتغذية لغاية ما التسرب يلتئم. لما يرجع البيت محتاج له كمان أسبوعين نقاهة لغاية ما يقدر يرجع الدوام. الناس اللي يحصل عندهم تسرب في العادة لو الشخص عامل عملية قبل نسبة التسرب شوي أكثر. في العادة كل ما الشخص وزنه يكون كثير أكبر نسبة التسرب أكثر. عموما الرجال نسبة التسرب فيهم أكثر من النساء لأنه في العادة وزنهم بيكون أغلبه في البطن، لكن النسبة في العادة بسيطة واحد في كل 100 ل 200 شخص. The risk of a leak can happen usually in the first week and usually it happens 0.5 to 1% in the sleeve or the bypass. If someone develops a leak, they might require to have another operation with small incisions. They might require to have a feeding tube until the leak actually heals. And they might stay in the hospital rather than 2 to 3 days, 2 to 3 weeks. And then when they go home, they need another couple of weeks of convalescence before they actually go back to work. Usually people who had previous surgery, like a band before or something, or someone who has a very high weight are more susceptible to having leaks than the rest of the patient. في الأسبوع الثالث في القص أو في التحويل مفروض الشخص يأكل أكل طبيعي. لو الشخص ما يقدر يأكل أكل طبيعي قد يكون عنده تضيق في واحد من كل 100 شخص قد نضطر نعمل منظار نوسع مكان العملية. At the third week everybody should be able to eat regular food. Someone cannot eat regular food in 1% of patients we do an endoscopy and if we find that the area needs to be stretched we stretch it at the time of surgery. الناس اللي عاملين عمليات التحويل قد يحصل عندهم فتق داخلي حسب الطريقة مالت العملية اللي اتعملت في الأول. الخياطة اللي اتعملت هل كانت خيوط بتدوب أو خيوط بتجلس دائما أو هل اتخيطت ولا لا. الشخص إذا عنده فتق داخلي بيكون عنده دائما ألم في بطنه، هذا مش شيء طبيعي، يجيله ألم كل 3-4-5 أيام، كل أسبوع، كل أسبوعين. بس هذا الشخص اللي عنده هذا الشيء محتاج له عملية بالمنظار عشان الخيوط هذه تتحط مكانها عشان يكون ما عنده فتق داخلي. Someone who has a gastric bypass could develop an internal hernia depending on the way the operation was done and whether non-absorbable sutures were used. If someone develops an internal hernia, they might require another operation with small incisions to actually suture that area of the hernia. They usually have pain off and on. أي شخص يكون ما شال المرارة مالته معرض لما وزنه ينزل تحصل له حصاوي في المرارة. لهذا السبب بنعطي كل الناس في أول 6 شهور حبوب مرتين في اليوم عشان نقلل هذا الاحتمال. بعد الحبوب الاحتمال تقريبا 2 في كل 100 شخص، من غير الحبوب الاحتمال أكثر بكثير، قريب ثلث الناس يجي لهم حصائف المرارة. When if the person has not had his gallbladder removed, they are susceptible to actually developing gallstones when they lose weight. That's why anybody after surgery who still has their gallbladder, we give them a medication twice a day to minimize the chance of developing gallstones. نسبة النزيف أو نقل الدم 2 في كل 100 شخص. The risk of bleeding or blood transfusion is around 2% at our center. نسبة أن يحصل تجلطات 2 في كل 100 شخص. And the risk of having a blood clot in your leg is about 2%. It could also travel to your lung. هذه الجلطات اللي في الرجل ممكن برضو تروح للرئة. عشان نقلل هذا الاحتمال بنخلي الشخص يتمشى نفس يوم العملية.
بنحط جهاز في رجول الشخص وبنعطي الشخص مسيل للدم من وقت العمليه لغايه ما يروح البيت. وفي ناس نعطيهم هذا المسيل لمده اسبوعين بعد العمليه اذا عندهم النسبه شوي اكبر. So the blood clots, the way we actually minimize it is everybody walks the same day of surgery. We put sequential compression devices in people's legs while they're in the hospital, and we give a blood thinner until people go home. And some patients get the blood thinner for 2 weeks after surgery. زي ما قلت لكم الشخص اللي بيعمل عملية القص 10 في كل 100 شخص يجي لهم حموضة, يعني 90 ما يجي لهم حموضة. الشخص إذا حصلت له حموضة قد يحتاج يأخذ له حبوب. لهذا السبب اللي عنده حموضة من الأول نقول لهم إنه ما ننصحهم يعملوا عملية القص. Just like I said earlier, 10% of patients who have the sleeve gastrectomy could develop reflux and they require a pill for the reflux. That's why if someone from the beginning has reflux, we don't recommend that they actually have this. هذه دراسة نشرناها السنة قبل الماضية. احنا الحين نشرنا عدة دراسات عن المركز. هذه الدراسة قارنا فيها نسبة المضاعفات اللي عندنا بالمراكز اللي في أمريكا. احنا عندنا برنامج المستشفى مشترك مع جمعية الجراحين الأمريكية. ففي الدراسة هذه, this is a study we published 2 years ago. We've had several publications from our center. This, we compared the outcomes of our surgery compared to hospitals in the US in a program that we actually work with the American College of Surgeons at this hospital. نسبة العمليات, إنه الواحد يرجع يحتاج عملية ثانية, نسبة الجلطات, نسبة التهابات البول النزيف أو نقل الدم أو تحصل للشخص مشكلة بعد العملية عندنا هني مثل المراكز اللي في أمريكا في الإحصائيات. The reoperation rate, thromboembolism, UTI, bleeding or post-op events is the same. إحنا في المركز عندنا نسبة وفيات أقل ونسبة تسرب أقل, والمرضى في العادة بيجلسوا عندنا نص يوم أكثر من المرضى في أمريكا. In this study we showed that our mortality rate was lower, our leak rate is lower, and our patients on average spend a half a day longer than patients in the US. إن هذا شيء مهم جدا جدا. كل الناس اللي بيعملوا عملية جراحية لازم يأخذوا فيتامينات, سواء العملية كانت قص أو كانت تحويل, ولازم يأخذوا الفيتامينات كل يوم مدى الحياة, مش لست شهور, مش لسنة. هذا شيء مهم جدا جدا. كل عملية الفيتامينات مختلفة. مثلا في التحويل, في الرجال وفي النساء الواحد بيحتاج كالسيوم مرتين في اليوم, حديد مرة في اليوم, ملتي فيتامين مرة في اليوم, وبي 12 مرة في اليوم. البي 12 ممكن تأخذه مرة في الشهر برضو بدل مرة كل يوم. So for the gastric bypass, you need calcium, iron, calcium twice a day, iron once a day, B12 as a pill or a monthly injection, and multivitamin once a day. عمليات القص, النساء بيحتاجوا حديد وبي 12 وملتيفيتامين, الرجال ما يحتاجوا حديد. For the sleeve gastrectomy, men don't need iron, but women need iron, B12 and multivitamin. Men need only B12 and multivitamin. احنا بنقيس الفيتامينات قبل العملية وبعد سنة, بعدين بنتابع مع الشخص كل سنة. We actually measure the levels before surgery and then 1 year after surgery. شو الخطوة الجاية إذا الشخص عايز يشوفني في العيادة؟ تملوا الاستمارة إن شاء الله بعد المحاضرة, تعطوها المارجي أو لبيجي, وإن شاء الله في خلال أسبوعين الجايين بيتصلوا فيكم من العيادة إن شاء الله وبيشوفكم في العيادة. الشخص لما يجي العيادة بيقابل, يا ما بيقابلني أنا أو الدكتورة مها أو الدكتور النزير أو الدكتور حداد أو الدكتور معاشر, لكن اللي بيعمل العمليات الجراحية هم أنا والدكتور النزير والدكتور حداد. بعدين تقرر أنت أي جراح يعمل لك العملية. So if you're interested to see us in the clinic, please fill the questionnaire, give it to Margie or BG at the end of the lecture, and then when you come to the clinic, you'll either see me or Dr. Maha or Dr. Nazir or Dr. Maashi or Dr. Haddad, and then at the end of the day, you will choose who's your surgeon, either myself, Dr. Haddad or Dr. Nazir. When the person comes to the clinic, we give them a 2-page document that explains what they have to do before surgery, at surgery and after surgery. كل شخص لما يجي بنعطيه هذه الورقة. الورقة توري بالضبط كم المتوقع من ما يجي لغاية ما يعمل العملية, وتوري بالضبط شو الأشياء اللي الشخص محتاجها. في ناس يحتاجوا منظار للمعدة والقولون, ناس ما يحتاجوا. كل الناس يحتاج يشوف مشرف التغذية والمشرف الاجتماعي, بس في ناس كمان يحتاج يشوف طبيب الباطني, شخص يحتاج طبيب القلب. كل شخص مختلف. فالشخص بنوريه بالضبط شو الأشياء اللي هو محتاجها. أحسن طريقة التعامل معنا هي بالإيميل. فبنعطيك إيميلنا, الواحد عنده سؤال يبعث لنا إيميل, أسهل لك من تتصل بالتليفون وتنتظره ما يرد عليك وهالسوالف. When someone comes, you know, we'll give you your email. If there's any question, you can email us. We'll try to answer it in a reasonable time.
the second thing is when the person comes, we give them in the second page exactly how much weight they're overweight. What are the operations? What's our preference for them? A sleeve or band or bypass? What are the potential complications? What are the specific complications that we think this person is liable for? الشخص لما يجي نعطيه هذه الورقة برضو عندنا ورقة بالعربي نشرح فيها كم وزن الشخص الزائد وكم نتوقع وزنه ينزل لو عمل قصل وعمل تحويل في رأينا شو عملية أنسب للشخص شو المضاعفات بالذات لهذا الشخص أكثر شو الفيتامينات اللي محتاج يأخذها شو الـ يعني بنعطي الشخص شيء اللي هو نفسه مش شيء عام so we actually try to personalize the recommendation for the person. بعد العملية الشخص بيجلس المستشفى من يوم إلى يومين بس كل الناس اللي ساكنين برا أبوظبي لازم يجلسوا في أبوظبي أول أسبوع مش شرطا في المستشفى يا أما مع ربعهم أو ممكن الواحد يجلس في هوتيل بس المهم إنه ما يطلع من أبوظبي لغاية ما نشوفه الأسبوع الأول نتأكد أموره طيبة بعد الأسبوع الأول الشخص بيجي الأسبوع الثالث بعدين الشهر الثالث بعدين كل ثلاث شهور كل سنة After surgery the person spends 2 days in the hospital For anyone who lives outside of Abu Dhabi, we want them to stay in Abu Dhabi for the first week, either with their friends or we have an accommodation with a hotel, but we want them to stay until we see them on the first week. Then we see them the third week, the third month, then every 3 months and every year. بعد العملية الشخص سوائل في أول أسبوع, أسبوع الثاني أكل في الخلاط, أسبوع الثالث أكل لين, أسبوع الرابع أكل طبيعي. After surgery, you'll have liquids in the first week, anything in the blender in the second week, soft food in the third week and regular food in the fourth week. الدكتور حداد ورا في الحين جاء قبل شوي. This is Dr. Haddad, one of our surgeons. You'll see him, inshallah, in the clinic with us. الحين خلنا أجاوب سؤالين. ونبيل ممكن تجي لو سمحت. And then we'll try to answer your questions. And we actually, after we finish, we'll have the support group only for women at this time. We have actually at least two patients, and we have the person who's going to lead our support group today. We'll introduce him when we finish. فبس راح أجاوب سؤالين دائما الناس بيسألوهم. الأول الحمل بعد العملية الحمل مش مفضل في السنة الأولى فلازم الوحدة تستعمل وسيلة منع حامل لأنه درجة الخصوبة بتزيد قبل ما الوحدة وزنها ينزل. It's very important to use a contraceptive method in the first year after surgery. Because fertility improves before the weight actually comes down. شيء ثاني هل ممكن إعادة العملية؟ القص مش ممكن. التحويل أو الربط ممكن. شو عملية طي المعدة؟ هذه عملية تجريبية ما بنعملها. شو يحصل للجلد المترهل؟ في ناس قد يحتاجوا عمليات تجميل. So you could return the bypass and the band. You could not return the sleeve gastrectomy. Gastric plication is an operation we do not do. And what happens to the redundant skin? Some people require to have plastic surgery. طيب ناخذ اسئلتكم.